پنجاب مان اوهان کي خبر ڏيندا هلون ته پنجاب ۾ حڪمراني کسڻ بعد اتحادي حڪومت وفاق ۾ پنهنجو اقتدار برقرار رکي سگهندي يا نه؟ وزيراعظم شهباز شريف جي صدارت ۾ نون ليگ جي سينيئر قيادت جي اجلاس جي اندروني ڪهاڻي سامهون اچي وئي. اجلاس ۾ وفاقي وزير ۽ وڏي وزير شهباز شريف به شرڪت ڪئي ۽ پنجاب ۾ ننڍي چونڊ ۾ شڪست جي حوالي سان رپورٽ پيش ڪئي وئي. اجلاس ۾ ننڍي چونڊ ۾ پارٽي جي شڪست جي سببن ۽ ايندڙ حڪمت عملي جي مشاورت ڪئي وئي. رپورٽ ۾ چيو ويو ته نون ليگ کي شڪست اميدوارن جي چونڊ جي ڪري ٿي. نون ليگ جن اميدوارن کي ٽڪيٽ ڏني اهي پولنگ واري ڏينهن ووٽرز کي گهر مان ٻاهر به نه ڪڍي سگهيا آهن. رپورٽ ۾ اهو چيو ويو آهي ته نون ليگ کي شڪست جو ڪارڻ ملڪ ۾ تازو ٿيل مهانگائي به آهي ڇاڪاڻ ته عوام عام ماڻهو مهانگائي سبب حڪومت تي ڪاوڙيل آهي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews.hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.